ٻڌو ڇوڪرا، آئون توهان سڀني کي ٿو چوان، هي ته مسئلي جو حل ناهي. اڙي شهر وڃو مزدوري ڪيو، ڪمايو وڃي. اڙي يار نوڪريون هتي به آهن، پر سردار جو ڪم ڪير ڪري؟ سردار جو به ڪو ڪم آ؟ ڪم ناهي بيڪار آ بيڪار. نه ڪيو اهڙو ڪم. انڪار ڪري ڇڏيو اهڙي ڪم کان جنهن جي مزدوري نه ملي. پر يار اهو ڪيئن؟ اڙي يار چن، توهان ڊڄو ڇو ٿا يار؟ توهان ۾ ڪو به اهڙو ڇوڪرو ناهي جيڪو چئي ته آئون بغير مزدوري جي ڪم نٿو ڪيان. توهان ۾ ڪو اهڙو ڪو به ڪونهي. مان يار، مان توسان گڏ آهيان. اڙي مون سان گڏ نه، پاڻ سان گڏ ۽ سڀ پنهنجو ساٿ ڏيو. سچ جو ساٿ ڏيو. ڏس رامو، تون منهنجي هوٽل تي ويهي ڪا غلط ڳالهه نه ڪر. آئون ڪا غلط ڳالهه نٿو ڪيان. نه ته ڇا، ڪابل جي امان الله خان جو تصور ڇيڙي جرمني ۽ جپان جون ڳالهيون ڪري. هي وڏن وڏن سردارن جي تهذيبون ڪيئن تباهه ٿي ويون، اهو ٻڌائي توهان کي ڪا چڱي ڳالهه دماغ ۾ ڪڏهن به ويهندي ڪونه ويهندي ڪڏهن به. ها؟ انگريزن جي عيارا توهان کي سمجهائي يا گلستان گوستان توهان جي سامهون پڙهي پوء ٻڌاء تون ڪهڙي سياست اسان جي ٿو سمجهندين پوء تون ٻڌاء. اوهو اوهو چاچا تون ته خامخواه ناراض پيو ٿين. آئون ته هن جي فائدي جي ڳالهه ڪري رهيو هوس. سردار ڳوٺ ۾ رهي ۽ سردار خلاف ڳالهائڻ صحيح ناهي. اها سردار تائين ڳالهه پڄي سگهي ٿي. اڙي هل هل ٻڌاء وڃي سردار کي. سردار جا معبر.